نو چه غار سور لو رسیدل کنا نو دادن نگندو نو ابو بکر رضی اللہ تعالیٰ تو فرمائی دا اللہ پاک پیغمبر زی سپاکو ما زی سپاکو ما نو ابو بکر رضی اللہ تعالیٰ غار سور تا دن نشو نو دای راجا رکو پاکی کو او کمی سوڑی چی پاکی گٹی کی خودی طولی سوڑی بند دکڑی یو سوڑا پاتی شو دا غیر پار سشی ونو منتا اکولاو پاتی شو دا اکولاو پاتی شو نو دی که ابو بکر رضی اللہ تعالیٰ دن نشو نبی علیہ السلام پسی دن نشو سنگ جی دوار دن نشو کنا اللہ تبارک و تعالی دا غار سور پا خلک یو وڑو که بوٹے روخی جو پا دخی ٹیم باندی بوٹے روخی جو دا غار خلک دیسی بند دکنا پا دی دوران کی یو جولاگی راگی و دا غار پا خلک معنی زر زر جال وخل شورو کلو جال وخل شورو کلو او کانتر رالا چی اگر دیر زیاد یریدون کی مرغی دا گوری اگر دن نغار تا بطل دوی پا دن نو دا دوی نیریدن جال جوڑا ولی شورو کلو گورا اللہ تبارک و تعالیٰ چی دا چا مدد کی کنا بیا پوڑو کسیز بانیم دا اللہ مدد کی او چی اللہ یو انسان حلاکی نو پوڑو کسیزیم حلاکی دا طول کورونو کی کمزور کور دا جولاگی دے ان اوہن البیوت لبیت العنکبوت پا کورونو کی کمزور کور دا جولاگی دے خو چی اللہ پی دا نبی علیہ السلام امداد کو دا جولا پا کور باندی دا نبی علیہ السلام حفاظت کو او چکل ہلاکی بے پا کمزور اسیز ہلاکی مو نمرودی پچا ہلاک کڑو پا ماشی کنا بیا غٹ غٹ لخ کری پسی اللہ نرا لیگی او بازی مو پس زیرین لکنی وی آغا ماشی ہم سمازور مات گوڑ گونتا کیو آغا ہم روغ نو خوچ وقت نو تاو داری کزان دماغو تاو رساو نو بس اغوی لیوانے کی گم بس سر میٹوی نو اللہ چی دا چا مدد کئی نو بیا پا جولاگی و پا کونترائی کئی خوچ اللہ ہلاکی بیا پا ماشی ہم ہلاک ولیش تد اللہ تبارک و تعالیٰ فیصلی دی خواہ نو دن ٹولی سوڑی خوی بند دکڑی یو سوڑا کولاوا نو ابو بکر رضی اللہ عنہ دا سی سم لاستو او دا خپی او غزولا نو دا خپی خپی دا پون دی دا غی سوڑی تا وردن نکڑا دا سی غی سوڑی پی بند دکڑا وی اسی نا چی سا شیط روزی و نبی علیہ السلام لٹک ورنکی چرتا اگر پا خپل اخپا بند کلا او نبی علیہ السلام تیو فرمائید وی دا اللہ پاک پیغمبر ستڑی شوی زما دی غیق کی سر کی دا چودش نبی علیہ السلام دا ابو بکر رضی اللہ عنہ پا دی غیق کی سر کی خود ادشو چی ادشو پا اگر سوڑا کی دن نمارو اگر طولی سوڑی پسی بندش نو مار پسی چلاری بندش دی پیزان لار گوری چرت اوزی نو طولی سوڑی پسی بندش نو اگر دغی سوڑی لراغی نو دیتا ابو بکر رضی اللہ عنہ فون دی خوا نو اگر در آواتو کوشش که خور آواتی نشو نو دا دن نغاڑی ٹاکی ورکو ابو بکر رضی اللہ عنہ فون دیتا ٹاک ورکو چی ٹاکی ورکو ابو بکر رضی اللہ عنہ اون رکیت اس پتہ نہیں چھتے دن نسشی دے خود دم را پوشو چھ خبرہ لسشی او چی چلا خو زانی نڑکو نو دا زخر و اثر دیر ناکار دی دمار ٹک دیر ناکار دی اللہ دی تو تمام مسلمانان کو ساتی نو داغی زخر و اثر پا ابو بکر زہن شروع شو پا ابو بکر زہن تکلیف شروع شو نو رنگ بدلی دو زان کلکڑے فوٹنگ نشو دستر گنے اوخ کرا روان شو چی دستر گنے اوخ کرا روان شو نو چی اوخ کے دستر گنے دا سی رالا پا دی مخ پا نرالا نو خکتر او غرزی نبی علیہ السلام پا مخ مبارک و لگی دا چی نبی علیہ السلام پا مخ دا ابو بکر زہن اوخ کولے گی دا نو نبی علیہ السلام راویخ شو نو چی دا سی او کتن دا ابو بکر زہن ستر گتن اوخ کتی بوئی گی وی ابو بکر تا جانی اولی وی دا اللہ پاک پیغمبر دی سوڑی تا مخفی خید خواہ غاڑی میسا شید چی چی بار بار ٹک را کئی وی خواہ خپا دی خواہ کا جا بکر زہن خپا دی خواہ کرا کنن سوڑا کی دن نمارو نو نبی علیہ السلام لاری مبارک دا سکڑی گوتا دا سی دخلین لاری رواغ سی وی پون دراکا چی پون دی داکڑا چی پای پون دی ولی دا لاری مبارکی و مگلی ابو بکر رضی اللہ تعالیٰ فرمائی وی قسم پا اللہ یا آغا چی پا بدن بانی می دمر تکلیفو چی دستر گو نمی اوخ کی بایدی یا آغا چی در نبی علیہ السلام لارا می پا پون دا ولی گدا ما تاڑو پتن نلگی دا چی سشی چی چلی ما دا سی تکلیف ختم شو بلکل جگ جوڑ شو زواما وام آغا غیگ سمر بختور دا چی پا کم غیگ کی سر دا نبی علیہ السلام پروتو او آغا وخ که سمر بختور دا چی دسترگی نورتا وشنو دا نبی علیہ السلام پا مخ مبارک و لگی دا او آغا پوند سمر بختور پوند و چی پا کم پوند بانی دا نبی علیہ السلام لاری مبارکی لگی دلی دی دا دا ابو بکر رضی اللہ تعالیٰ غی گوا دا ابو بکر رضی اللہ تعالیٰ اوخ کوا او دا ابو بکر رضی اللہ تعالیٰ پوند دوا